نبداو لو بروميير كور ديالنا اللي غيبدا بيان سور لا رياليزاسيون ديال لا كومبريهنسيون بعدا ديال الموديل ديال سكتشر اللي هو ليسكيس لا لو ديسان اون 2 دي في كاتيا. و بور سو كما قلت لكم في الانتروداكسيون غندوزو على هاد لي زيكزارسيس كاملين اللي هما في هاد لا سيري اللي هي كتجمع لي دي زيكزارسيس من لي بيس اللي هما تري بازيك لي بلو كومبلكس. غنحاولوا نشوفوا بيان سور في هاد لا فيديو بعدا اون انتروداكسيون على لاتوليي اسكيس و ان بو نحاولوا نشوفوا لا لوجيك دو كونسيبسيون في لا رياليزاسيون فولوميك. دونك بيان سور نعرفوا انه عندنا واحد لاتوليي enfin واحد لو بوطون ديماري اللي كيفكرنا شويه بهاد ديماري ديال الويندوز. هادي سي اون اوتر هيستوار. دونك ندخلوا الموديل اللي كي نوز انتريس سي البارت ديزاين. بارت ديزاين كنديروا فيه la conception volumique. Bon, j'active la conception hybride comme ça كيبقى ليا l'esquisse فوسط l'opération اللي انا كنخدم بها. vous saurez ça par la suite ونقدروا عليه. هنا شنو كيعطيني بعدا اول حاجه هنا سي واحد لافيش سميتها ويب. هاد ويب كتقول لي انني انا في اينا موديول كاين. يسوفي انني نحط لا سوغي وكيقول لي انني في بارتيزان وكيعطيني لي زوبيراسيون اللي نخدمهم. لي زوبيراسيون اللي نخدمهم كيبان لي كوم كوا هنايا كاينين شي وحدين اكتيف وحدين ماشي اكتيف. كاينين دي شي باش نفهموا انه كاين دي زوبيراسيون ديال لا رياليزاسيون دو فوليوم و لونليفمون دو فوليوم بيسكو ما عندناش دابا فوليوم دونك ما يمكنناش نونليفي ان فوليوم من والو مازال ما عندنا والو. هنا فين عندي لاتوليي سكتشر اسكيس و لاربوريسونس تري امبورطون. خصكم تعرفوا تخدموا بالاربوريسونس وتشوفوني او كور ديال لي زيكزارسيس كيفاش كنتعامل معاها وكيفاش كتسهل عليا الخدمه باش بوغ مو ريبيري بوغ فير دي موديفيكاسيون انسي دو سويت. ما علينا نشوفوا اول حاجه بيان سور لاتولي اسكيس اللي كون كنكليك عليها اللي موني معنيتها انه الي اكتيف. لاحظتوا دونك جاكتيف لو بوطون ديال ليسكيس وكيقولوا لي هنا حتى الا ما عرفتش كيقولوا لي كوم كوا هنا il suffit de lire وكيقولوا لي sélectionner un plan une surface plane ou une esquisse. ça veut dire bon ما عنديش لا بلان ما عنديش une surface وما عنديش ان esquisse. دونك قالوا لي لي بلان جو سيليكسيون هاد لو بلان باغ اكزومبل كي يتحولني لاتولي ديال سكتشر. وهاد لاتولي ديال سكتشر هو اللي غنبداو به قلنا هو الاول. دونك عاوتاني هنا كنعرف راسي انني ما بقيتش في بارت ديزاين وليت في سكتشر ونبداو ديريكتومون بلي زوبيراسيون. دونك عندي بليزيور زوبيراسيون. عندي لي زوبيراسيون دو كونتور كنكريي دي كونتور. عندي دي زوبيراسيون هاد ليميتاسيون حيدة بويسكو عندي هنا دي زوبيراسيون نسميوها اوبيراسيون ما مشاوش بعيد حتى هما. وعندي لي كونترانت نحاولو نشوفو وحده بوحده هادشي شنو كيعني. بون هنايا contour, ça veut dire que je peux réaliser des contours comme je veux, soit d'une manière linéaire, soit circulaire, par exemple. Clé des rectangles. Ou là, plusieurs types des oblongs, des polygones, ou bien des trous de serrure, ou bien des rectangles centrés. Rectangles centrés, vous allez le savoir. Pourquoi les hexagones, ainsi de suite. Donc, c'est on va dire les formes géométriques les كاتين كنا نخدمو بهم. Hormis t'as le cercle avec toutes ses possibilités de création, des tangences par 3 points, par 2 points, etc., etc. Les arcs. Donc هادشي كامل نقدروا نشوفوه au fur et à mesure مع les exercices. Les spins, les formes spinales, les courbes. Je crée des formes اللي هما un peu complexes ou les on va dire, les caractéristiques du spin, c'est que chaque point il est tangent au point qui est avant et après. Bon, je supprime هذا comme c'est بقاتنا غير هذا مزيان. Les ellipses, les lignes بشتى انواعهم حتى هما les lignes بيتونجونت نحاولوا نشوفوهم كاملين مع les exercices. Les axes يقدروا ينفعونا في les révolutions ولا يقدروا ينفعونا في les symétries etc. ainsi de suite. Les points qui est très important pour la conception parce que le point c'est la base du volume. إلا شدينا ان بوان ودرنا مع ان اوتر بوان كيعطينا اون ليني. هذيك لا ليني الا درنا ليها اون اكستروزيون كتعطينا اون سيرفاس. هذيك لا سيرفاس الا عاوتاني درنا ليها اون اكستروزيون كتعطينا لو فوليوم. دونك لا باز كيبقى ديما هو لو بوان ديالنا.
très important de savoir travailler avec le point. Malina. Les opérations, bon, on peut réaliser des arrondis, par exemple, là, un arrondi, on peut faire, on va dire 20 le rayon dialogue, c'est une conception qui est paramétrique, donc c'est qu'on a des paramètres qui m'abritent des chanfreins, pardon, des chanfreins, c'est la même logique. On aura l'occasion de les voir après les exercices. L'outil d'effacer, c'est très important, relimitation, ou bien la découpe, ou bien l'arc fermé, peut-être. Bon, je peux fermer à de l'arc, par exemple. ندير كونترول زد باش نرجع و جو بو réaliser le contraire ديالو ça veut dire يعطيني l'opposé ديالو ولكن انا خليني خدام هنا ce qui est bien ou les opérations اليوم très important نشدهم نجرهم هنايا هادو c'est très important c'est la symétrie اللي كنخدم بها بزاف سي بون لا سيميتري ولا هما هنا سماوها ميغوار وهذا سماوه سيميتري اللي كيحيد ليا لوريجين. La rotation, le facteur d'échelle, le déplacement ou bien le décalage. Les plus utilisés, les cartes de mana personnellement, c'est le miroir et le décalage. شوية le facteur d'échelle, elle حسب la situation, mais la répétition de la rotation ou la répétition de la translation, كنحاول نديرها في الديزاين, on saura pourquoi في les exercices. وآخر حاجة اللي نقدر نقول لكم la base ديال la mécanique كاملة, ce sont les contraintes qu'on va réaliser. Des contraintes dimensionnelles, rayon ou la distance, ou des contraintes géométriques. La coïncidence, la longueur, la distance, le parallélisme, la perpendicularitité, l'horizontalité, le milieu, la symétrie, etc. Donc, on repère un peu les contraintes géométriques, les des industriels, et la contrôle des industriels. Mais bon, on aura l'occasion de les voir. Par exemple, ça veut dire perpendicularité كلهم perpendiculaire ولا راح حنا هنا كتكري une contrainte اللي كتكون فيزوال يمكن لي نتحكم فيها يمكن لي نسوبريميها ويمكن لي بالعكس تكون عندي فونكسيونيل. اخر حاجه بالنسبه لهذا الموديول لي زوتي ديسكيس soit les points aimantés soit je cache et j'affiche les la grille et je vous conseille انكم تخدموا بها نخدموا بها بعد حنا بزاف لي زيكزارسيس ما يمكنش des fois les modules من الأحسن يتخدموا بان cas اللي هو concret ce qu'on appelle learning by doing c'est plus simple et c'est plus pratique et c'est plus compréhensible. اما des cours بحال هكا بون يمكن ما يبانوش bon c'est une introduction à l'esquisse وبالنسبه لهاد الانتروداكسيون اول حاجه اللي غندير معاكم سي بعدا حتى ندوي لكم على اخر حاجه bien sûr c'est l'analyse d'esquisse il faut qu'un il faut l'analyser si on l'analyse il faut avoir un contour fermé كي عندي هذا وعندي هذا الكبير qui est bien fermé ça veut dire une fois كندير un contour en 2D في السكتشر ديالي يمكن لي نخرج وندير ليه اون اوبيراسيون مثلا هنا ندير ليكستروزيون اللي بون نزيد فيها شويه اللي غتعطيني ان فوليوم وهذا الفوليوم يمكن لي نلعب به يمكن لي نختار مثلا دابا هاد لا سيرفاس وندير ليه اسكيس ونكري ان سيركل مثلا هنا ونزيد عاوتاني اون اكستروزيون بون جو رياليز نيمبورت كوا غير بوغ لا كومبريهنسيون عاوتاني نختار مثلا هاد لا سيرفاس هي نيت وندير فيها une ellipse bon là un peu on découvre وندير une poche اللي ما نصايبهاش ديبوشونط مثلا نديرها حتى لهنا جو فاليد دونك هنا كتبان لي اون بوش وكنبقى غادي خدام opération par opération jusqu'à ce que je réalise la forme ولا le volume اللي انا بغيت نخدمو. ما علينا نحيد هادشي نرجع الى لاحظتوا انت كنخدم بلي نرجع لي كنخدم بالاربوريسونس باش نرجع لي سكيس اللي انا كنت خدام فيه comme prévu ندير ان سوبريمي لهنا ونقول لكم لو بروميير اكزرسيس ا رياليزي الا بغينا نشدو لا لوجيك ديال كاتيا. اول حاجه سي لا رياليزاسيون دي droites comme ça نحاول نبعد من هاد لي من هاد لي كونترانت اللي كاينين هنا يمكن لي نديزاكتيفي هذا كوم سا ما يتكرياوش واخا ندير هكا ما يتكرياوش ونعاود ناكتيفيها بيسكو غنبغي نكرياو من بعد ما علينا.
Donc, le premier exercice, c'est de l'horizontalité. Je vais essayer de la supprimer comme ça. Donc, le premier exercice, c'est un exercice de compréhension. Nous faisons le logiciel. Nous faisons des débutants. واللي هندير سي اول حاجه نبدا بدي كونترانت اللي هما géométrique de telle manière je vais réaliser un rectangle هذا un rectangle ونجي كونترانتي ندير ليه لي كونترانت ورطو ايزوستاتيك. داكور دونك اول حاجه خصني نجمع باغ اكزومبل لي بوين. دونك كونترول سيليكسيونيت الاول الثاني ونمشي لهنا ونقول ليه كوانسيدونس. لاحظوا معايا كيفاش يتلاصقوا هنا كيعطيني لا كونترانت ديالي اللي هي سو فورم دان بوتي سيركل كي فو دير لا كوانسيدونس. عاوتاني لو بوين لو بوين je fais la coïncidence, ainsi de suite. Une coïncidence, je valide. لاحظوا معايا انني الا شديتو من لهنا يبوج توجور. هذا يبوج توجور الا شديتو من لو بوين نشد البوين مع البوين عاوتاني نعطيهم اون كوانسيدونس. وكنلاحظوا انه الا حركنا واحد كيتحرك مع الاخرين على ود ديجا عندي لا كوانسيدونس. سي اون كونترانت اللي كتبقى بيرمانونت. مزيان. On va réaliser d'autres contraintes. On a un rectangle, ça veut dire une perpendicularité في هادشي كامل. Donc une perpendicularité هنا. داكشي كيتخلق ماشي مشكل يمكن لي نجي نقادو شويه عليا. يا اما perpendicularité يا اما نشد هذا وهذا باغ اكزومبل ونعطيهم une contrainte de dimensionnelle اللي هي في هذا لو كا ديالنا اللي هي لونغل ونكتب ليها bien sûr سي. وهنا كيعطيني 90 درجه. نكمل عاوتاني بون نمشي غير بلي كونترانت جيومتريك سي بلو سامبل. بيربونديكولاريتي ونقد نشوف مثلا باش ما نمشيش بعيد. بون هنايا جو بونس معطانيش نحيد هادي باش نشوفو حاجه اخرى. جو سوبريم هذا نشوف انه مكايواش سي ديجا في. انا اللي بغيت نوريكم سي سورتو هنا بحال هكا نوريكم لو باراليليزم حتى هو نشوفوه باش تعرفوا كون مكاينش غير البيربونديكولاريتي يمكن ندير حتى الباراليليزم. وهنا كيعطيني باراليل وما بين هنا وهنا عاوتاني نقول ليه باراليليزم. حركت لو ديسان شي مانيير لوكس انسي كيستون بون بعيد نعطيه 60 في العرض ونعطيه اون فادير 100 هو مازال كيتحرك. il n'est pas isostatique مازال كيتحرك يبوج. اللي خاصني ندير خاصني نفيكسيه بارابور le rapport le repère pardon. نجيبو شويه لهنا غنعطيه باغ اكزومبل اون هوريزونتاليتي. هنا كنلاحظوا انني عندي ان اكس هوريزونتال اكس فيرتيكال. الا قلت ليه اجي واللي ليا هوريزونتاليتي il va prendre le parallélisme ديال لاكس هوريزونتال ونجيبو لهنا. وإلا لاحظنا انه دابا مبقاش كيضوي ولا غير كيتحرك مي il est horizontal. اللي بقى ليا تو سامبلومون هو انني نعطيه دي كونترانت ديمونسيونيل. هنا نعطيه مثلا 20 يمكن لي نعطيه زيرو دو تيل مانيير يجيني لاصق هنا. ونعطيه اون اوتر كونترانت عاوتاني هنا نعطيه مثلا 40. وإلا لاحظتوا ان لا كولور الا شونجي ولا ليا اون فيغ دونك سي ان كود اللي كيعطيه ليا كاتشي باش يقول لي كوم كوا لو كونتور ديالي il est isostatique. ça veut dire il est bien contraint. دخلت ليه لي كونترانت كاملين وما بقاش يمكن لي نحركو ما كيتحركش. دونك هذا سي ان بروميير اكزرسيس اللي كنصحكم ديروه الا كنتو دي ديبيوتون. En attendant, دوزو les autres exercices.